دے جگرا ہن، اکھیں رت روندے۔ اوندی ہک ہک ڳالھ وسردی ہے۔ ہے پھٹدا دل، اکھیں رت روندے۔ ساری رات ستیندی ہے یاد اوندی، او یار، نی امدی گھل، اکھیں رت روندے۔ ہوندے ساحل ماتم ویس سدا، بھل ویندی کھل، اکھیں رت روندے۔ ساکوں ملک غفور وسرسے نہ، اساں ایں دلدار کوں کیویں بھلسوں۔ ایندا ناں ساݙے دل وچ گھر کر ڳئے، ایندے خلق تے پیار کیویں بھلسوں۔ کیتی زندگی سرائیکی دی خدمت ڳئے، اساں ایجھے فنکار کوں کیویں بھلسوں۔ ساری دنیا ساحل بھل سڳدوں، اساں ایہو جے یار کوں کیویں بھلسوں۔ ملک غفور دے نکھڑ دا ہے ݙاڈھا ارمان یار، ملک غفور دے نکھڑ ونڄݨ دا ہے ݙاڈھا ارمان یار۔ پورے وسیب کوں مونجھا کر تے ٹر ڳئے قبرستان یار۔ ٹردا پھردا کھلدا ہسدا، لحظے دے وچ دل گھبرا ڳئے۔ دل دے اٹیک دا بݨیا بہانہ، سر تے وقت قضا دا آ ڳئے، سر تے وقت قضا دا آ ڳئے۔ فوراً دارالصحت وچ نتونے، بچیا نہ شیر جوان یارو۔ پورے وسیب کوں مونجھا کر تے ٹر ڳئے قبرستان یارو۔ ملک غفور دے نکھڑ ونڄݨ دا ہے ݙاڈھا ارمان یار۔ ہے ارمان اچانک ٹر ڳئے، سڄݨیں توں مکلا تے نی ڳیا۔ دل دیاں ڳالھیں دل وچ پئی ڳئے، حال حوال ونڈا تے نی ڳیا۔ حال حوال ونڈا تے نی ڳیا۔ کیڑھی کیڑھی صفت کوں رووں یارو، ہے چیتا گردان یارو۔ پورے وسیب کوں مونجھا کر تے ٹر ڳئے قبرستان یارو۔ ملک غفور دے نکھڑ ونڄݨ دا ہے ݙاڈھا ارمان یارو۔ ملک غفور دی موت دی خبر فیس بک تے جݙاں چل ڳئی یارو، پورے وسیب وچ جئیں جئیں پڑھی اے، سب دی دھاں یارو۔ ماݨ سرائیکی دھرتی دا ہا، آہدے ہر انسان یارو۔ یعنی کہ ملک عاشق تے ملک معشوق، ملک منظور ظہور دا ویر۔ ملک ظہور منظور ملک ہن، کوکاں کر تے وہیندے نیر، کوکاں کر تے وہیندے نیر۔ آہدن ویرݨ بھلسے نہ ساکوں، کڈھ ڳئے ساݙی جان یارو۔ راول سجاول پتر غفور دے، چاچے کوں ڳل لا تے روندن۔ آہدن بابا کلھڑا کر ڳئے، فوٹو پیو دا چا تے روندن، فوٹو بابے دا چا تے روندن۔ آہدن خبر نہ ہئی ساݙا بابا لحظے دا مہمان یارو۔ پورے وسیب کوں مونجھا کر تے ٹر ڳئے قبرستان یارو۔ زور بھتریجے بھݨیجے اکھیندن، حسرت دل دی مٹا نہ سڳیوسے۔ موت نکھیڑے سڄݨ اساں توں، رڄ رڄ تے ڳل لا نہ سڳیوسے، رڄ رڄ تے ڳل لا نہ سڳیوسے۔ سک دا سیک سڑیندے سینہ، گھر ݙسدے ویران یارو۔ زورو ملک جمیل اکھیندے، ماما ساکوں چھوڑ تے ٹر ڳئی۔ ملک فدا، ملک اصغر آہدن، چاچا سنگتاں تروڑ تے ٹر ڳئی۔ چاچا سنگتاں تروڑ تے ٹر ڳئی۔ ڄام فیاض مہاݨے سودھے ہن سنگتی پریشان وے یارو۔ مختصر ݙو شعر ہن۔ ظہور غفور منظور دی خدمت، لوک وسیب دے بھل نی سڳدے۔ ادب صحافت شوبز ہووے، پائیندا کوئی مل نی سڳدے، پائیندا کوئی مل نی سڳدے۔ اپݨی سرائیکی ٻولی کوں وی ݙتی انہاں پہچان یارو۔ ملک ظہور غفور دی جوڑی، ملک غفور ظہور دی جوڑی دا پورے سرائیکی وسیب وچ ناں ہے۔ ملک ظہور غفور دی جوڑی دا پورے سرائیکی وسیب وچ ناں ہے۔ کوک اخبار یا روہی رسالہ، روہی چینل دی جتھ کتھ دھاں اے، روہی چینل دی جتھ کتھ دھاں اے۔ پوری قوم سرائیکی تے ساحل، انہاں دا ہے احسان یارو۔ پورے وسیب کوں مونجھا کر تے ٹر ڳئے قبرستان یارو۔ ملک غفور دے۔ نکھڑ ونڄݨ دا ہے ݙاڈھا ارمان یار۔ بڑے خوبصورت انداز وچ ہک ہک چیز کوں اپݨی خوبصورت شاعری وچ سمو تے دلیں دے تار چھیڑے ہونے دے حوالے نال جیڑھے ملک غفور صاحب نال محبت کرݨ والے ہن۔ میری آخری ملاقات فری آئی کیمپ چاچڑاں شریف ملک صاحب دے نال اتھے آئے ہن، جتھاں وسیب دی خدمت کیتی، اتھاں اپݨی برادری دی بھی انہیں بڑی خدمت کیتی۔ اتھاں ساݙے دوست ساجد میرانی صاحب ہن، اور رل تے اساں کیمپ کرے، اتھاں آخری ملاقات تھی۔ بڑے محبت والے انسان ہن۔ اللہ تبارک و تعالیٰ ختم دی طرف بڑھدوں، انہیں کوں اپݨی رحمتیں وچ شامل رکھے، انہاں دے درجات بلند فرماوے، لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ احمد پور لمہ دے وچ ایہ وستی اپݨی الگ پہچان رکھیندی ہے۔ اوندے وچ اے ترے بھرا جنہیں کراچی ونڄ تے اوندے بعد ثابت کیتا کہ محنت لگن دے نال، میرا انہاں دا بھتریجا اکبر اور خلیل کلاس فیلو ہن، تے اے اساݙا فخر ہن احمد پور لمہ دے وی، پورے وسیب دے وی۔ اللہ تبارک و تعالیٰ انہاں دی اولاد کوں ہی طریقے دے نال ہی خدمات سر انجام ݙیوݨ دی توفیق عطا فرمائے۔ قاری خلیل۔